النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعة لكل هول من الأهوال مقتحم. اللهم صل على سيدنا ومولانا سيدنا ومولانا سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها، صلاة تنجينا بها من جميع الأهوال، من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. खुदा की क्या शान है मोहम्मद मुस्तफा जाने, खुदा की क्या शान है मोहम्मद मुस्तफा जाने, मकाम मुस्तफा क्या है मोहम्मद का खुदा जाने। अॼु 10 डिसंबर सन 2024 अरबा जी रात ॻोठ महबूब सोलंकी लॻ मोहम्मद आबाद बिरादर अज़ीज़ हज़रत मौलाना अब्दुल रज़्ज़ाक सोलंकी साहब, बिरादर अज़ीज़ भाऊ शाहिद अली साहब, एक जुमला जमात सालियानो प्रोग्राम हर साल वांगुरु हिन साल बि मुनक़िद। तव्हां असां बि पंहिंजे रब करीम खे राज़ी करण जे नीयत सां अल्लाह जी पाक घर में गॾु थिया आहियूं। सर्दीअ जी मौसम आहे, घरड़ा छॾे आया आहियूं नरम ऐं गरम अल्लाह जे क़ुरान जे ॿुधण जे लाइ। इंशाअल्लाह जॾहिं हीअ मजलिस ख़तमु थींदी, घर हलंदासीं, खाली न हलंदासीं, अल्लाह जी रहमत सां माला माल थी करे हलंदासीं। शाहिद सोलंकी साहब ऐं मौलाना अब्दुल रज़ाक इहा तव्हां पाण में हिमत करे पंहिंजी हिन कुर्सी वॾी ठाराए। ٻٻر وڏو هجي، وري ڪاٺ جي ٺاراهي پر ٿوري وڏي هجي، ڇو ته ڪرسيء کان هيٺ ۽ ڪرسيء تي اسان ٿوري ماڻهو زور ڏيو ۽ هلي وڃي. ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو. هڪڙي دفعي ٿيو، ڄام شوري ڪوٽڙي ۾ جلسو هو منهنجو، اڳي به ڳالهه ڪئي اٿم. پوء ڪرسي رکيو هو هيٺ هيو ڇا نالو اٿس ٽائلس، ڪرسي وري اهڙي پسند آهي جيڪي وڏيرا جيڪي ائين ڪندا ان کي ڦيٿا ڪونه پوء پنهنجو چار ڄنگهون نه معنيٰ هيء ڪاٺ لڳل هجي مون کي خبر آهي اوهان مان ائين وٺي مولوي صاحب همت اتاري هوڏي اٽڪ وئي، هوڏي پٽڪو ويو. ويچارا پريشان ٿي ويا. هيء به پر هن ۾ ڪجهه ٿورو مڙئي آهي. نه پر سٺي ٺارايو، وٺي 5000 خرچ ٿيندا. چندو ڪيو بس. ايندڙ سال ڪرسي ڀلي ٿي. واعظ جي شروع ڪرڻ کان اڳ ۾ منهنجو ٻيو عرض اهو آهي ته اها مجلس، اها ڪچهري، اها دعا. الله پاڪ وٽ ايسيتائين قابل قبول ناهي جيسيتائين صدقو وڃان سهڻي محمد عربي صلي الله عليه وسلم جي مٿان درود شريف نه پڙهيو وڃي. درود دردن جي دوا، درود مرضن کان شفا. درود رحمت درود برڪت هڪ دفعو پڙهندؤ ڏھ نيڪيون لکائيندو، ڏھ گناھ ڇاڻيندو، ڏھ درجا بلند ڪندو. هاڻي اندازو لڳايو جيترا دفعا پڙهندؤ اوترا گناھ هڪ تي ڏھ، هڪ تي ڏھ گناھ ڇڻن. تنهن جي ڪري مان پنهنجي واعظ کان اڳ ۾ اهو عرض ڪيو. اسان ماڻهو ٿا چئون ته اسان کي ڪا به تڪليف نه اچي، بس ائين ويٺي ويٺي جيئن امان جي پيٽ مان نڪري آيا هون، وري پنهنجي ذهن جي مطابق گذاريون، شريعت تي نه هلون، ڪا به تڪليف نه اچي، بس زندگيء ۾ مزا ماڻي ڪري وري مري وڃون ته جنت به مفت ۾ ملي، اهو ڪم ڏاڍو ڏکيو آهي. هلو به پوندو، اٿو به پوندو. الله اسان جو آقا آهي. الله ڇا آهي؟ آقا آهي، مالڪ آهي نه. اسين ان جا غلام آهيون. الله جا ڇا آهيون؟ ٻانهو معنيٰ غلام آهي نه. ته پوء غلام پنهنجي مرضيء تي نه هلندو. نوڪر بادشاهه جي مرضيء تي هلندو. غلام پنهنجي مرضيء تي نه هلندو، آقا جيئن چاهيندو ايئن ڪندو. تنهن ڪري الله ٿو چوي توهان منهنجي مرضيء تي هلو، پوء جڏهن توهان مري ويندؤ ته مان الله توهان جي مرضيء تي هلندس. پر جڏهن دنيا ۾ الله جي مرضيء تي هلنداسين ته اسان کي تڪليف ٿيندي. جيئن ماڻهو ويجهو ٿيندو آهي تيئن عاشق کي تڪليفون ٿينديون آهن. عاشق سڏائي رسول جا سڏائي الله جا اسان عاشق آهيون. پوء دنيا جي اندر عاشق کي تڪليفون ٿينديون آهن. عشق ۾ ايندو آزمائيندو. ماڻهو سمجهيو آ ته بس لا اله الا الله پڙهنداسين. ڀلا ٻيو ٻڌو. سرديء ۾ ٿڌي پاڻيء سان وضو ڪري نماز جي پاڻي. اها به آزمائش آ نه. بابا ٿڌو پاڻي آ. بابا ٿڌي پاڻيء سان وضو ڪرڻ وڏو ثواب آ. سک ناهي. مسجد ۾ پنڌ ڪري اچڻ وڏو ثواب آ. ڀلا ائين ته ٿيندو نه گرميء ۾ روزا رکڻا پوندا. ابا مال ڏيڻي پوندي. ابا. ڪجهه ته تڪليفون. الله فرمائي ٿو اسان توهان کي آزمائينداسين. ولنبلونڪم بشيء من الخوف. آمريڪا جو خوف آهي. هن ملن جي واعظن تي ڇو چئي آمريڪا سان جنگ آ. جو الله جي رسول جي دشمنن سان اسان جي جنگ هئي، آهي، رهندي. بک ڏينداسين بک. اسان جي پاسي ۾ ساري ڪڏهن نصف اڌ آزمائيندو نعمت ڏئي به آزمائيندو آ، کسي به آزمائيندو. ڏيندومانو ته توهان خوش نه ٿا ٿيو، ڏيانو ٿو ته شڪر نه ٿا ڪيو. ايندو، ايندو تڪليفون ضرور ايندو. ڪڏهن پيء مرندو، ڪڏهن ڀاء مرندو. منهنجو ڀاء مولوي صاحب عالم هو، 26 سال هڪ جاء تي سيپٽمبر جي مهيني ۾ اتي هڪڙي ماڻهو عمرو ڪرايس. عالم سڳورو هو، سائين پير وارن جو شاگرد هو، ڪتاب لاء آيو هو. جي چيو ته سوٽ اتي رهندو آهي، توهان کي عمرو ڪرائي. چيس ڏاڍو ڀلو. هتان هڪ هڪ کان موڪلائي ويو، اتي ويو. 29 ڏينهن رهيو، وري طبيعت خراب ٿي، بخار کاڌو. چيس توهان جي ٽڪيٽ واپس ڪرايون. چيائين يار منهنجي دل ٿي چئي ته مان سڄي زندگي محمد ڪريم جي شهر مڪي مديني ۾ گذاريان. ڪيڏو ڀلو شهر آ. اسان جي سئوٽ چيو توهان کي واپس ٿا موڪليون، وڃو. هوڏو ٽڪيٽ ڪٽرائڻ ويو هوڏانهن جهاز جي ٽڪيٽ ڪٽجي وئي. هيڏو اسرائيل جو آيو ته مڪي پاڪ ۾ ڪعبي جي حدود ۾ سائينء جي ٽڪيٽ. 15 آڪٽوبر جيڪو هاڻي گذريو ان 15 آڪٽوبر تي صبح جي نماز تي ڪعبة الله جي جنت المعليٰ ان کي قبر ۾ ٻيڙا پار ٿي ويا. ايندو ڪڏهن ڀاء گهرائيندو مان، ڪڏهن ماء ويندي، ڪڏهن پٽ ويندا. ايندا امتحان. پر منهنجي سائينء فرمايو، توهان کي دين اسلام جي خاطر هن دنيا ۾ توهان کي ڪا تڪليف اچي نه، جي توهان پنهنجن تڪليفن کي ڏسندؤ ته توهان جو دماغ آئوٽ ٿي ويندو. هل ڀائي، هل ڀائي، هيء تڪليف. مديني جي پير فرمايو، توهان محمد محمد جي تڪليفن کي ڏسندؤ نه، توهان پنهنجا ڏک سمجهندؤ. سوا لک نبين کي جيڪي تڪليفون آيون، توهان اهي ترازو جي هڪڙي پلي ۾ رکو ۽ جيڪي مون کي آيون، اهي ٻئي پلي ۾ رکي ڪري. توهان تور ڪندؤ. توهان تور ڪندؤ ته توهان ڏسندؤ ته مان محمد کي جيڪي تڪليفون آيون آهن. تمام. سائين جن پنهنجي تڪليف ٻڌائي. هڪ تڪليف پهرين ٻڌائي هئي آ ۽ ڪهڙي؟ آقا صلي الله عليه وسلم جن فرمايو، جڏهن مان اما جي پيٽ ۾ هيس 6 مهينا ته منهنجو بابو ويو هو واپار تي، چيائين ته مان موٽندس. موٽي ڪو نه آيو، واپس رستي ۾ ابوا جاء هئي مڪي مديني جي وچ تي فوت ٿي ويو. مان ڄايم ته يتيم ٿي ڪري ڄايس، ابو ڪو نه هو. گهر ۾ منهنجي اما سائڻ کي ايترا پيسا نه ها جو ڏيئي ۾ تيل وجهي، غربت جو زمانو. گهر ته وڏو شان ۽ ايمان وارو. حضور فرمايو، جڏهن مايون مڪي ۾ آيون دايون ٻار کڻڻ جي لاء، جيڪا مائي منهنجي در تي پئي اچي، آواز پيو اچي، اما ٻار آهي. امان فرمائي ٿي، ٻار آهي پر ابو ڪونهيس. هڪ هڪ مائي ٿي چوي، جڏهن ابو ڪونهيس ته پيسا ڪير ڏيندو؟ هلو ته وڏيرن جا ٻار کڻي هلو. امان حليما ڏاڍي ڏٻرڙي پاڻ بيمار. هورڙيان هورڙيان مڪي باغ ۾ آئي آ. آئي منهنجي سائينء جو دروازو کڙڪايائين. اندران آواز آيو، ڪير؟ امان منهنجو نالو حليما. مان سعديه قبيلي جي آهيان. اسان جي ملڪ ۾ ڏڪر پيو آ. امان ٻارڙو آهي يا نه؟ امان آمنه چيو، مائي ٻار آهي. الله الله. چوي ٿي، بابو ڇا ڪندو اٿس؟ امان آمنه چيو ته بابو ڪونهيس، يتيم آ. حليمه بي بي ٿي چوي، مائي آمنه ڀلا پنهنجو دروازو ته کول، اندر ته اچان، ٻار جي زيارت ڪيان. ڌيء جو دروازو کلي ويو. اما حليمه جا قدم اندر لڳندا ويا. آگ ئي لڳي ويس. ادي ڪيئن ٿي چويسين غريب، تنهنجي گهر ۾ ته اهڙي خوشبو آ، جو قيصر ڪسريٰ جي بادشاهه جي محلاتن ۾ به ناهي. الله الله. امڙ آمنه چوي ٿي، ادي اسين غريب مسڪين، اسان کي ايڏي طاقت ڪانه آئي. باقي ڳالهه ٻڌ، اها خوشبو به ناهي جنهن منهنجي پٽ کي کڻائي آ، ان منهنجي محمد جي خوشبو اٿئي. حليمه چوي ٿي، مان کي ڏيکار، منهنجي سائينء جي مٿان اڇي يمني چادر پئي هئي. امان حليمه آئي، ڌيء جو چادر هٽايائين. امان فرمائي ٿي، منهنجي نظر محمد ڪريم جي چهري تي پئي. زندگي ۾ اهڙو ٻار مان نه ڏٺو، سهڻو، حسين، وڏو هو. مان سمجهيم ته ٻچو ننڊ پيو هوندو، پر نه نه نه، محبوب سولنگي جي ڳوٺ ۾ اچڻ وارو. امان حليمه فرمائي ٿي، هيء جو نظر ڪيم ته محمد جاڳي پيو، ٻئي هنڌ ڪو نه پيو ڏسي. امان فرمائي ٿي، محمد مون ڏي ڏسي ڪري مرڪي پيو هو. ڏاڍا ته چونس. امان حليمه فرمائي ٿي، مان سائينء کي چيو. چمي ڏئي سيني سان لڳايو. امان فرمائي ٿي، سڪو پاسو سائو بڻجي. چئي ٿي، آمنه بي بي الله جو نالو اٿئي روپيو نه ڏي. محمد ڏي ته مان جي غلطي آ. اتي وڏا واقعا لکيا آهن مولانا. اوهان حليمه فرمائي ٿي، مان محمد ڪريم کي ڀاڪر پاتم، گهر کڻي آيس، منهنجي گهر ۾ سڃ ريهان ٿي ڪري، محمد آيو، منهنجا ٺڪر به سونا بڻجي ويا. اما آمنه چيس، ان شرط سان ڄائي ٿي. گهمڻ جهڙو ٿئي ته وٺي اچجانس. پيء جي قبر ڏيکارينديمانس. منهنجو سائين صدقو وڃانس. 6 سال عمر ٿي، حليمه بي بي وٺي آئي، آمنه تنهنجو پٽ وڏو ٿيو. اما آمنه فرمائي ٿي، امي ايمن کي مان حضور جون تڪليفون توهان کي ٻڌايان. اسان جي آيون ني اسان ئي ٿورو سو اسان کي ڪلاڪ يا اڌ ڪلاڪ واعظ ۾ دير ٿي وئي نه، هل ڀاء ملا لهندو ئي ملا لهندو ئي جمعي جي ڏينهن به اينداسين ته هر هر گهڙيال ملا کي واعظ ۾ جلسي ۾ اڌ ڪلاڪ ماني دير ٿي وئي، پيٽ ۾ بلائون. جاڳو ٿا؟ ها، مان هن دوست جي ڳالهه نٿو ڪريان. شهر جي ٻارڙي وارا ڪري ڪري آيا نه آيا، ڪهڙو خطرو اسان جي علائقي ۾، هو به آيا هيا سلام پهچائي. ڪيڏو خطرو آ پوء به هن يار جي لاء ٻڌڻ آيا آهيو نه، انشاء الله موٽي ڏسو ته هي يار الله نگهبان ڪري پاڻ ۾ قيامت جي ڏهاڙي به هي عرش جي ڇانو جي هيٺان توهان کي بيهاريندو ۽ جڏهن اس هوندي ته قرآن ڇٽ ڪري مٿو ها هي معمولي شيء نه اٿو نه، هي معمولي شيء. الله اڪبر. ام ايمن کي ام آمنه جو سهڻو نه هيو، سهڻو ته محمد هيو نه، ڄائو هو ته سرمل سرمو قدرتي پاتل هو، ڏيڻ گهاٽا، وار گهنڊي دار، چپڙا لال گلابي، ڳل سبحان الله. مديني جي مير امام الانبياء جو سينگار ڪندا ها ته ڄڻ 14 چنڊ لڳي ويندا. نعري تڪبير شان عظمت مصطفيٰ شان صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام حضرت مولانا قاري عبدالجبار حيدري نعري تڪبير. مان ته دعا ٿو يا دعا ڀلي آ ڪيو خواجه عبدالمطلب جو اما رستي ۾ ماڻهو بند ڪري حضور جي نالي فرمائش ته امر محمد جي پارت زندگي ۾ ڪنهن ڏٺو ئي نه هو سهڻو نه ها بابا. سائين فرمايو منهنجي اما مون کي ورجون پي وڃي پيادل پيا وڃون. منهنجو هٿ امان جي چيچ ۾ هلندي هلندي بابا سائين جي قبر تي پهتاسين. امڙ مٿان بيهي چيو، السلام عليڪم يا عبدالله عبدالله منهنجا سلام قبول ڪر عبدالله هو چيو ته مان موٽندس انتظار ڪجانء مان ڏاڍو انتظار ڪيو ناهي منهنجي امانت منهنجي پيٽ ۾ هئي الله توکي پٽ ڏنو آ جنهن جو نالو مان محمد رکيو آ هاڻي قبر جي مٿان بيٺو اٿئي سلام ٿو چوئي اٿ نه قبر مان محمد جون اکڙيون ته ڏس نيڻ ته ڏس چپڙا ته ڏسيس سينو ته ڏسيس هلڻ جي لوڏ ته ڏسيس الله الله او محبوب سولنگي جي ڳوٺ ۾ اچڻ وارو منهنجي اما مٺي محمد جي اکين جي به تعريف ڪري رب قرآن ۾ فرمايو ما زاغ البصر وما طغا چپڙن جي لاء رب فرمايو ولسانا والشفتين چهري لاء فرمايائين والضحا والليل اذا سجا سيني لاء فرمايائين الم نشرح لك صدرك کٻڙ جي لوڏ پئي چوي الله ٿو فرمائي لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد قسم آهي شهر مڪي جو جنهن ۾ منهنجو محمد رهي ٿو الله الله رب ٿو فرمائي قسم آ مان کي ان ماء جو جنهن منهنجي مٺي محمد کي ڄڻيو آ. جيڪو ڏاڏيان سبحان الله چئي مديني وڃي ڄڻ واري. ماء کي گري ڪري. حضور فرمايو ڪاش منهنجي اما جيئري هجي ها مان محمد نماز پڙهان ها. حضور فرمايو نماز ڀڄي به چوان سان جي منهنجي مٺڙي جي جل پڙهي. حضور فرمايو جبريل مون کان بعد ۾ گهڻا دفعا ايندي، چيسين 10 دفعا ايندس. ڇا ڇا کڻي ويندي، چيسين پر ايندم برڪت کڻي ويندس. حضور کان پڇ پر ايندم برڪت آهي؟ دعا ڪجانء برڪت تي برڪت کڄي وئي. ٻئي نمبر ۾ سائين ايندو مانء حياء کڻي ويندو مانء حياء ڪونهي. پيء کي پيو گاريون ڏي. غلام مصطفيٰ کي به خبر هوندي. نوجوان ڪهڙا واحد؟ ڪري اچو مرڻ ڪري سبحان الله جا نعرا هڻي هليا وڃو. قادياني بي غيرت ڪم نه ايندو. هوڏي مدرسن جا دشمن، هوڏي مدرسا رجسٽر نه ڪيو. ڪهڙي راشد محمود يا قائد ملت اسلاميه مولانا فضل الرحمان ڪهڙي درد جي دوا ڪن. هي ظالمن سان مقابلو ڪري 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 وري به الله حياتي ڏي جو اڃان تائين ميدان تي ڊٽڪيا بيٺا. نعري تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان علامه راشد خان محمد سومرو نعري تڪبير. الله اڪبر. پاڻ فرمايو ٽيون دفعو ايندم ته علم کڻي ويندومانء علم. عالمن جو موت ٿيندو علم کڄندو عالم مرد مولانا بيگو صاحب شهيد ٿي ويو علامه ڊاڪٽر صاحب شهيد ٿي ويو مولانا عبدالقادر رند صاحب شهيد ٿي ويو دنيا ڇڏي ويو مولانا قبول صاحب ويو عبدالرحيم دليلن جي دنيا ۾ قرآن سمجهائڻ وارو عالم وڃن ته غلط اي قيامت جي نشاني جو ڪيائين جو ادب ڪر بابا کي چيو پٽ محمد اڄ ته تنهنجي بابي جي قبر اٿئي تنهنجو بابو اوڏي ويو جتان ڪوئي نه موٽيو الله حضور فرمايو لڏي غلدي هڪ جاء تي ويٺي ابا جاء هئي. امڙ مون کي چيو، او پٽ محمد! جي منهنجي امڙ هيڏي ته حضور ننڍڙو هو ڇهن سالن جو، امان جي ويجهو آيو. الله الله! امان منهنجي سائينء کي چيو، او منهنجا سهڻا پٽ ويجهو آ، گلاب کان وڌيڪ خوشبودار پٽ ويجهو آ، رابيل کان وڌيڪ خوشبودار پٽ منهنجا ويجهو آ، چوڏهينء جي چنڊ کان وڌيڪ چمڪندڙ چهري وارا منهنجا ٻچا ويجهو آ. مان ويجهو ويس، الله الله، امڙ ڀاڪر پاتو. امان چمي پئي ڏي، هڙ نرڙ تي، هڙ ڳلن تي، هڙ چپڙن تي، چيو بس منهنجي مٺڙي جيجل امڙي، اڄ پيار جو انداز ڏاڍو نرالو آ، امان ايڏو پيار ڇو پئي ڪري؟ الله الله فرمايو، منهنجا سهڻا ٻچا، منهنجا پيارا ٻچا، منهنجا حسين پٽ، اچ نه چميون ته ڏيانء، ٺاڪر ته پايانء، ڪهڙي خبر متان تنهنجي امان توکان موڪلائي نه وڃي. امان امان کي ڀاڪر پاتو، امان امان کي چميون پئي ڏي، امان امان کي چميون پيو ڏيان. پيار ڪندي ڪندي منهنجي امان مون کان موڪلائي وئي. حضور فرمايو، امڙ هڪ عمر ننڍي، ٻيو پرديس، امان موٽي هل مون کي مڪي وٺي. الله الله حضور فرمائن لوگو مان ننڍڙو هيس اما جي پيٽ ۾ هيس ابو فوت ٿي ويو اما مون کي بابي جي قبر ڏيکارڻ آئي الله الله حضور فرمايو مان ننڍڙو هيس بيابان جهنگل ۾ منهنجي اما فوت ٿي وئي مون کي پنهنجي ڏاڏي پاليو سال عمر ٿي، منهنجو ڏاڏو به فوت ٿي ويو، مون کي چاچي ابو طالب پاليو، چاچو پالي پيو، غار ۾ وڃي ڪري پنهنجي سئوٽ عليء کي به ورتيون ايندو هيس، اتي غار ۾ الله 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 ڪندو هيس، اتي جبريل. آيو، نور جي لاٽ ڏٺم، اچي ڪري جبريل چيو، اقرا باسم ربک الذي خلق. محمد قرآن پڙھ. پڙھ. اقرا جي معنيٰ ڇا آهي؟ اقرا جي معنيٰ ڇا آهي؟ پڙھ. ڇا پڙهي؟ هي وري اسڪول اقرا پڙهو. ڇا پڙهو؟ اطلب العلم من المهد الى اللحد. اسڪول تي لکيل آهي. تعليم آهي لنڊن وارن جي هتي پڙهايو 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 ماستر به وري اهڙو ٿا پڙهائن. جمعيت علماء اسلام جو منشور اهو آهي ته توهان جي هن محبوب علي سولنگي جي ڳوٺ ۾ به هڪڙي اسپيشل اسپتال هجي. اسپيشل اسڪول هجي، ماستر ڪم ڪن. ۽ پرائيويٽ جيڪي اسڪول آهن نه جيڪي چڪ وڃو ممتا باغ وڃو پرائيويٽ وارا ان جي پڙهائي ڀلي 1.5 لک واري جي ڀلي نه ڇو ڏڍو ڪونهي نه پڙهائي ڏي پڙهائي ڏي عمر نماڻي سان سڀ پيو چوي آيا اسڪول ۾ ماستر امتحان وٺي اڄ ڇوري کان پڇي ڙي پڙهو ٿا چي ها چي ٻن مان ٻه ويا گهڻا بچا ٻن مان ٻه ويا گهڻا ڇورا هيڏي استاد وري پويون بيٺو هو ڪرسيء ماستر وري چورن کي ائين پيو چوي. معنيٰ اهو هڪ زيرو انگريزي ۾ ٻڌايل. گهڻا بچا ته ماستر ڇورا ڏسن ته سمجهن ته ڪونه پيا. اڙي ٻن مان ٻه ويا پڇا ته گهڻا بچا؟ چورن چيو گهڻا ئي گهڻا بچا. اهو استاد وارو ڇوڪرو بچو. 1.5 لک وارا پگهار رکڻ وارا اسان ٿا چئون ته تعليم فري هجي جاتي زرداري جا پٽ ٿا پڙهن اتي محبوب سولنگي جي ڳوٺ جو ٻچو به ان اسڪول ۾ پڙهي. اهي جو انجنيئرنگ پڙهي آيا ته انهن وٽ علاج جي لاء کڻن لنڊن ڇو هتان وارا اسپتال ۾ وڃ ته سرڪاري دوائن جي باري ۾ بابا سرڪاري دوائون چوندي ٻاهر وٺي آ ۽ اندريون توهان کپايو ڇو پگهارون به وڃن علاج جمعيت علماء اسلام جو پروگرام اهو آ ته علاج ٿين غريب جو به علاج اتي ٿي جاتي زرداري جو غريب جا ٻار به اتي پڙهن جاتي زرداري جا پڙهن. تعليم ڀلي ٿئي، اسپتال ڳوٺ ڳوٺ. ڇا ڪجي؟ عالم ته محنت ٿا ڪن. او دوستو! اسان الله جو گهر ڇڏيو آ، تنهن جي ڪري اسان جي مٿان قوم به آ، اسان جي مٿان الله جو گهر ڏک ايندا. حضور صلي الله عليه وسلم جن فرمايو، رب فرمايو، محمد قرآن پڙھ. يا ايها المدثر قم فانذر وربك فڪبر. او ڪمبل پائي ڪري سمهڻ وارا منهنجا سهڻا اٿ. فانذر ماڻهن کي ڊيڄار وربڪ فڪبر. منهنجا دلبرؤ ٿي ڪري پنهنجي رب جي وڏائيء جا نعرا هڻ، منهنجي توحيد بيان ڪر. الله اڪبر. ڏاڍا ڏاڍا تان جو هيناڻي. الله اڪبر ڏاڍا. الله اڪبر. وڏو ڪير آ؟ وڏو ڪير آ؟ وڏو ڪير آ؟ يا ايها المزمل پر چئيس قرآن پڙھ يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا زد عليه ورتل القرآن ترتيلا. چادر پائي ڪري ويهڻ وارا منهنجا حبيب صدقو وڃانس رب فرمائي قم الليل منهنجا دلبر رات اڌ رات جو اٿ اڌ رات صبح اڌ رات جو اٿي ڪري منهنجا مولا اڌ رات کان پوء اٿي ڪري ڇا ڪيان الله الله رب فرمائي ورتل القرآن ترتيلا منهنجا محبت منهنجو قرآن ٺاهي ٺاهي پڙھ قرآن پڙھ ڇا پڙھ تجربو ٿيو توهان جي گهر ۾ قرآن جا مٿي ويرو چارو قرآن پڙهڻ بس حضور فرمايو مان دعوت ڏني لا اله الا الله مڪي جا مڪي جي ماڻهن منهنجي مخالفت ڪئي، سردار وڏيرا آيا منهنجي چاچي ابو طالب کي چئون ابو طالب ڀاٽي کي سمجهاء ڇا ٿو چئي؟ سهڻو مانندار حسين جميل. حضور پنهنجي چاچي فاطمه منهنجي نبي سائين کي گهرايو هو منهنجا سهڻا ڀائٽيا صدقي. او منهنجا سهڻا ڀائٽيا اڄ رئيس آيا ها سردار آيا ها وڏيرڻا آيا ها ڇا پيا چون منهنجا چاچا ڇا پيا چون؟ چون پيا محمد کي چئو ته ڀلي ۾ ڀلي مائي جيڪا وڻيس پرڻايوس. پيسا جيترا چئي ٿيلها ڀري ڏيونس. ٻورا ڀري ڏيونس. سرداري چوي ته پنهنجي سرداري جي پڳ ٻڌايونس. اسان جي محبوب جي لاء ڪجهه نه چوي. الله الله. منهنجا چاچا هن رئيسن سردارن کي چئو، هڪ هٿ تي چنڊ لائي رکو، ٻئي هٿ تي سج لائي رکو، پر مان محمد مصطفيٰ جنهن پيغام لاء آيو آهيان، رب جي توحيد جا نعرا هڻندس، رب جي عبادت لاء ماڻهن کي سڏيندس، مان الله جو نبي آهيان. حضور فرمايو، منهنجي چاچي ابو طالب چيو، منهنجا ڀائٽا وڃ، وڃي پنهنجو ڪم ڪر، تنهنجو ڪوئي نالو نه وٺندو. حضور فرمايو، جڏهن منهنجو چاچو فوت ٿي ويو، ٻڌو ٻڌو، منهنجو چاچو فوت ٿي ويو، هاڻي مڪي جي ماڻهن مون سان ناحق ڪيو، مون سان ظلم ڪيو، منهنجي رستا روڪ ڪيائون، جيڪو پيو ڪلمو پڙهي ان کي مار پيا ڏين. الله الله، پراڻي بي بي سميه ڪلمو پڙهيو، ان کي اٺ ۾ ٻڌي ڪري بند ڪيو، بي بي سميره جون اکيون ڪڍيو، شهيد ڪيو ياسر کي، عمار کي ڏاڍي مار ڏنو، بلال کي تتي ريتي تي سمهاري ڪري سيني تي پٿر رکن پيا، بلال احد احد پيو چوي، حضور فرمايو مون سان مان ڪعبي ۾ نماز پيو پڙهان، اٺ جا اوج. وڌئون، منهنجي رستا روڪ ڪيائون. خدا جي ذات جو قسم منهنجو سائين خدا مڪي پاڪ کان هليو آ پنهنجي غلام کي وٺي ڪري آيا 95 ڪلوميٽر پنڌ ڪري منهنجو سائين طائف ۾ آيا. طائف جا ٽي ڀائر، ٽئي سردار. حضور فرمايو، او سردار صاحب او وڏيرو او ڀوتارو يار ڳالهه ٻڌو، مان محمد توهان ڏي الله جو پيغام کڻي آيو آهيان، رب جي عبادت ڪيو، لا اله الا الله پڙهو، مان الله جو رسول ٿي آيو آهيان، مان نبي ٿي آيو آهيان، الله مان محمد ڪريم کي سڀني جي لاء نبي ڪري موڪليو آهي. ايڏا لفظ چيو ڏک جا. وڏي وڏيري چيو محمد ڪريم کي. توکان سوا ٻيو هيس ئي ڪونه. الله اڪبر الله اڪبر. گهر ۾ باهه ٻرندي اٿئي. يتيم. حضور فرمايو، مون کي ائين چيو، اڙي ظالمو، منهنجي سائينء ۾ ڪهڙي ڪمي هئي، سهڻن جو سردار. اهڙو سهڻو ٺاهيائين جو ڏسڻ وارا ڏسي ڪري ائين چوندا ها، اڙي ههڙي سهڻي چهري وارو ڪڏهن ڪوڙ نٿو ڳالهائي، هي چهرو سهڻو آ. ٻار به چوندا هئا، نبي سائين کي ائين چون پيا، اهڙي ڪمي هي، ڳالهائي ٿو ته وات مان نور جون لاٽان پيون نڪرن، پگهر پيو اچي ته خوشبو پئي اچي. الله الله ڪپ ڪڪر ڇانو پيا ڪن، هلي پيو زمين تڏي وانگر ويڙهبي، منهنجي سائينء جي قدم جي هيٺان پئي اچي. الله الله ڪلمي وارو مسلمانو يار ڳالهه ٻڌو، هڪڙي ائين چيو، ۽ ٻئي وري ڇا چيو، لا اڪلمک لا اڪلمک، اي ڀاء چيو مان توسان ڳالهائيندس ئي نه، نه ڳالهائيندس. الله الله وري ٽئين ڇا چيو، ڪعبي جو غلاف پيو سبي، جنهن ڏسي ٿو نه ڪعبي جي غلاف کي ٽوپا ٿو ڏيان، چئي ها، چئي ڳالهه ٻڌ، هي ٽڪرا ٽڪرا ڪندس، پر توکي نبي ڪري نه مڃيندس، اخرج من بلدنا، نڪر اسان جي شهر مان، اڙي عرب وڏا مهمان نواز ها، پنهنجي ثقافت وڃايو، منهنجي سهڻي سائينء کي پاڻيء جي صلاح به نه ڪيو، نه مانيء جي. آء هڪڙو پيو چوي، مان ڳالهائيندومانء نه. ٻئي چيو، نڪر اسان جي ڳوٺ مان. وڏي ڏک جا لفظ آهن. واه صابري نبي، واه بردبار نبي. حضور فرمايو، مڪي وارو، اي طائف وارو يار ڳالهه ٻڌو، ڀلي توهان منهنجي ڳالهه نه مڃو، زور نه اٿو، پر منهنجي رستي کي نه روڪجو، رستو نه روڪجو. مڪي جي وڏيرن منهنجا رستا روڪيو، جيڪو ٿو ڪلمو پڙهي، مار ٿا ڏين، باقي جيڪو تڪليفون ڏنيون اٿن، اوهان منهنجو رستو نه روڪيو، پري ٿي وڃو، مان ڪلمو کڻي ويندس، غريبن کي دعوت ڏيندس، مسڪينن کي دعوت ڏيندس، اي غريب مسڪين، مان محمد ڪريم جو ڪلمو به پڙهندا ته منهنجو ساٿ به ڏيندا. چريو آهيو چريو آهيو. حضور فرمايو، مان اڳيان پويان نعرا هڻندا، پٿر پيا هڻن، ڪڏهن مٿي ۾ پيا لڳن، ڪڏهن منهنجي. جڏهن منهنجي جهڳيء ۾ پيا لڳن، جسم مان مون کي رت پئي وهي. مان محمد اڳيان منهنجو غلام حسين مون سان گڏ ننڍڙو. حضور فرمايو، 3 ميلن تائين ماڻهو منهنجو محاصرو پيا ڪن، چوڌاري هن رئيسن هن سردارن مان محمد لاء ماڻهو آندا. چريو اٿو، شاعر اٿو. الله ٿو فرمائي، منهنجا محبوب تون چريو ڪاٿي آن، تون دنيا جي سڀني سياڻن جو سردار آن. شاعر ڪاٿي آن، مجنون ڪاٿي آن. مان تو جهڙو پيدا ئي نه ٿيو. سائين باغ ۾ ويا، انگورن جو باغ. رت هلي پئي، چهري ۾ رت، جسم ۾ رت، جتي رت سان ڀريل. باغ جي مالڪ ڏٺو، پنهنجي نوڪر کي چيائين، هن سوڙهي کي الائي ڇو ٿا پٿر هڻن، وڃ انگور ڏئي اچي. حضور ڏي آيو غلام انگور کڻي. نبي سائين انگور ڏي هٿ وڌايو. هٿ وڌائي جڏهن هٿ وڌائين چئي ته بسم الله. اهو غلام نبي سائين ڏي ڏسي پيو. چوي ٿو بابا ڪير آهي؟ چئي عراق جو هت غلام آهيان. حضور فرمايو يار عراق ۾ منهنجو عراق ۾ الله جو نبي منهنجو ڀاء يونس عليه السلام هيو. تنهنجو پيڇو هنن ڇو ڪيو؟ چيائين ته مان الله جو آخري نبي آهيان، دعوت کڻي آيو آهيان، مان کي چريو چئي پٿر ته مان يونس کي سڃاڻيندو آهيان، الله مون کي آخري نبي ڪري نبين جا واقعا ٻڌايا. يونس نبي جو به واقعو الله قرآن ۾ ٿو فرمائي. فرمائي ته وان يونس لمن المرسلين اذ ابق الي الفلڪ المشحون فساهم فڪان من المدحضين وذالنون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه. في الظلمات ان لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين. جيڪو ڏاڍا سبحان الله چوندو مون سان گڏ مديني هلندو. چئو سبحان الله. خير امي عائشه طيبه طاهره مطهره مريم اسلام صدقو نبي سائين جي راڻي آ. نبي سائين جون بيبيون توهان جون ڇا ڪن؟ ڳالهايو. مؤمن جون الله ٿو فرمائي محمد جون بيبيون توهان مؤمن جون جنهن جون نبي سائين جن جون امڙيون اهو هٿ کڻي مٿي نعرو هڻي. نعري تڪبير شان عظمت مصطفيٰ. امي عائشه طيبه طاهره مطهره چوي ٿي منهنجا سائين توهان کي طائف ۾ وڌيڪ تڪليف آئي احد کان. حضور فرمايو، هائو منهنجي راڻي عائشه، ۽ طائف ۾ توهان جو ڏند مبارڪ شهيد، طائف ۾ سائين توهان کي مٿي ۾ ٽوپلي جون ڪڙيون هليون ويون، طائف ۾ منهنجا سائين توهان بي هوش ٿي ويؤ، طائف ۾ توهان جو چاچو حمزو 17 ٽڪرا لڳو پيو هو، ظالمن اکيون ڪڍيون. ڪن ڪڍيا چپ وڍ الله الله حضور فرمايو آشا ها چي سائين طائف ۾ تان جو ڏند مبارڪ شهيد ٽوپلي جون ڪڙيون هليون ويون مجاهد نبي. حضور کي جڏهن ڪڙيون هليون ويون، هڪڙو صحابي آيو، مديني جي مير، آمنه جي لال، امام الانبياء جي ان ڪڙيء کي ڏندن سان ائين ٻاهر ڪڍيو، ڪڙي ته نڪري آئي، پر خدا جي ذات جو قسم صحابيء جو ڏند به شهيد. سائين توهان کي تڪليف آئي ايڏي اوڏ ۾؟ حضور فرمايو. احد جي ميدان ۾ واقعي تڪليف آئي پر اسان گهڻا ڄڻا هياسي، گهڻا ڄڻا. گهڻن کي تڪليف ايندي آ ته ورهائجي ويندي آ. ساريون پاپڙيون ٿيون توهان جي ملڪ ۾ اسان جي ملڪ ۾ تڪليف رڳو اسان جي ملڪ ۾ ٿئي ڪرونا رڳو ممتا باغ ۾ ٿيا رڳو هتي وسي آ پاڻ فرمايائون، گهڻا ڄڻا هياسين، تڪليف ڦاڙجي وئي. حضور فرمايو، عائشه مان محمد طائف ۾ اڪيلو هيس. اڪيلي کي پيا پٿر هڻن، اڪيلي کي پيا مارجن، اڪيلي کي هيڏانهن به پٿر، هيڏانهن به پٿر. اڪيلي کي تڪليف ايندي آ ته تڪليف گهڻي محسوس ٿيندي آ. حضور پرنور صدقو وڃانس ويٺا، رب فرمايو، جبريل اچي رب جليل طائف وارن حد ڪري ڇڏي، وڃي منهنجي محمد ڪريم کي چئو سهڻا، او دلبر، او الله جا دادلا نبي، سائين رب ٿو چوي جيئن تون چئو تيئن ڪيان، چئو ته پٿرن جو مينهن وسايان، چئو ته باهه نازل ڪيان، چئو ته طائف جا ٻئي جبل پاڻ ۾ ملايان. الله الله، واه شفيق نبي، واه همدرد نبي، واه وفادار نبي، واه حريص نبي، حضور پنهنجا هٿ کنيا، او منهنجا مولا، منهنجو ته لقب قرآن ۾ لکيو اٿئي، گهڻو رحمت گهڻو مڪي وارن جي لاء نه، مديني وارن جي لاء نه، طائف وارن جي لاء نه، گهڻو مؤمنن جي لاء نه، گهڻو مسلمانن جي لاء نه. الله الله، او منهنجا رب ڪريم، تو منهنجو لقب لکيو آ، فرمائيندا، وما ارسلناک الا رحمة للعالمين. جيڪو ڏاڍيان سبحان الله چئي مون سان گڏ مديني هلي. عالمين جي لاء رحمت. نٿا سڃاڻن. سڃاڻن ها ته پٿر نه هڻن ها انهن کي منهنجي قرآن جو پتو ئي ناهي. جاهل اڻ ڄاڻ اللهم اهد قومي فانهم لا يعلمون. الله منهنجي قوم کي هدايت ڪر، نٿا سڃاڻين، سڃاڻين ها ته پٿر نه هڻن ها، محبت وري ڪن ها. هنن کي ڪهڙي خبر مقام مصطفيٰ ڪيا هي، محمد ڪا خدا جاني. اٺ جا اوٺ پيا اسان جي ڪري. الله فرمائي منهنجا دلبر نبي ورتل القرآن ترتيلا. قرآن پڙھ، اتل ما اوحي اليک من الڪتاب، اسان نازل ٿا ڪيون تنهنجي مٿان هي ڪتاب، هن کي پڙھ. الله ٿو فرمائي منهنجا دلبر قرآن پڙھ، هڪ وحي ٻي وحي ٽي وحي، قرآن پڙھ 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 پڙھ. مڪو ڇڏڻو پوئي ڇڏجان. مڪو ڇڏڻو پوئي ڇڏجان. ابي ڏاڏي وارا ڪک نوان گهر ڪوٺڙيون ڇڏڻيون پوندئي منهنجا محبوب ڇڏجان. ڪعبة الله ڇڏڻو پوئي ڇڏجان. آب زمزم جو مٺو کوهه ڇڏڻو پوئي ڇڏجان. صفا کان مروه، مروي کان صفا ڇڏڻو پوئي ڇڏجان. گهر ڇڏجان، پٿر لڳئي برداشت ڪجان. الله ڇا ٿو چويس، فاستمسڪ بالذي فاستمسڪ بالذي فاستمسڪ بالذي اوحي اليڪ من الڪتاب. او منهنجا دلبر سڀ ڪجهه ڇڏجانء پر منهنجي قرآن کي نه ڇڏجانء. بس منهنجي سان پڪڙ فاستمسڪ. ڇڏجانء نه. پوء حضور ائين ڪيو، مڪو ڇڏيائين پر قرآن نه ڇڏيائين. مڪو ڇڏيائين قرآن نه ڇڏيائين. ائت بقرآن غير هذا. او محمد هن قرآن کي. يا او بدله يا تبديل ڪريس. تبديل ڪريس. حضور سڀ ڪجهه ڇڏيو، مڪو ڇڏيو، زمزم جو مٺو پاڻي ڇڏيو، صفا مروو ڇڏيو، طائف ۾ پٿر لڳا، چريو چيو، شاعر چيو، سڀ ڪجهه برداشت ڪيو پر جو مٺي محمد الله جي قرآن جي دامن نه ڇڏي. محمد قرآن پڙهيو، مڪي ۾ قرآن، احد ۾ قرآن، بدر ۾ قرآن، غار ۾ قرآن. خدا جي ذات جو قسم رب فرمائي منهنجا دلبر چوين اتل ما اوحي اليڪ من الڪتاب. هاڻي انهن کي به چئو اسان جيڪو تنهنجي مٿان قرآن نازل ڪيو چوين هن قرآن کي پڙهندا به ايندؤ مان معافي ڏئي جنت ڏيندو ويندومانء. حضور سان محبت ڪئي ته صحابه ڪئي. چئو نه سبحان الله. ۽ نبي سائين تنهنجي لاء روئندو. اولو نه باندر نه ڪجانء. پٿر جو مينهن نه وسائجان. حضور تڏهن دنيا پيا ڇڏين. جبريل آيو مٿان بيهي ڪري چيائين الله جا دادلا نبي الله توهان کي چوي ٿو منهنجو محمد هوڏي اچي. حضور فرمايو، جبريل وڃ پڇي اچيس مان جو اچان ته هنن منهنجن جو ڇا ٿيندو؟ اسان جي لاء به روئي. جبريل آيو رب ٿو فرمائي منهنجا دلبر ولسوف يعطيک ربک فترضي. راضي ڪندو مان چوين محمد ڪريم سان محبت ڪن قيامت جو ڏيهاڙو ٿيندو منهنجا دلبر تنهنجي محبت جو ثبوت آڻيندا ويندا مان معافي ڏيندو ويندو مان اي منهنجو سائين سان جو قسم دنيا مان وڃي پيو تنهنجي لاء صحابه ڏي در در ڪر منهنجي سائين جو دنيا ۾ وڃڻ معمولي مسئلو نه هو صحابه جي ڪيڏي محبت هئي الله الله صديق آيو سائين جي چمي ڏئي حي و ميت زندگي به پاڪ جدائي به پاڪ الله الله دنيا مان مرڪو. مٽي ويو. عمر جي هٿ ۾ تلوار آ، خبردار! محمد فوت ٿيو. ڇڏيندومانس. حضرت عثمان چپ. الله حضرت علي شير جلي حق جو ولي حضور جي چهري تي چمي ڏئي چوي ٿو، منهنجا سائين اڄ تنهنجي جدائيء مان عليء کي صفا جهوري وڌو آهي. سهڻا جيڪڏهن تنهنجي جدائيء ۾ روئي روئي مان علي پنهنجي اکين جو پاڻي ختم ڪيان ها، پر سهڻا تون مون کي صبر جي تلقين ڪري ويو آهين. مان عليء وٽ صبر کان سوا ٻيو ڪجهه ڪونهي. مديني ۾ هر هڪ ماڻهوء جي اک آلي، هڪ ٻئي سان ڀاڪر پائي هيئن پيا چون، يار هو سائين دنيا ڇڏي ويو. ڏسڻ وارن جي اڃ وارن جي اڃ لهندي هئي، بک وارن جي بک لهندي هئي ته ڏک وارن جا ڏک به لهي ويندا ها. صحابيه باغ ۾ ٻيو ڪم ڪري ٻڌو. رنو، او الله! هي اکيون ڏنيون هيئي. هن زمين مان ڪم ڪار ڪري جڏهن گهر ويندو هوس شام جي ٽيم تي نماز تي تنهنجي محمد رسول الله جي وضحيٰ واري چهري جي زيارت ڪندو هوم، سڄي ڏينهن جا بک اڃ ۽ ٿڪ ئي لهي ويندا ها. ٿورو وڌائيس وڌائيس ان کي به وڌائي سبحان الله 2 ڪلاڪ ٿڪل به ڏاڍو آ پري اسرا دڪان رات رات اڌ رات الله سولنگي اسان جا مائٽ ويٺا صفا قوم جا منهنجي جا مان سولنگي نه آهيان پر منهنجا باباڻا سولنگي آهن تنهن ڪري ها جاڳو ٿا نه الله هاڻي به با ادا پهتي سڀ جا مائٽ ٻاري بچ الله صحيح جاڳو ٿا حضرت بلال کي خبر پئي حضور جي جدائيء جي. شاهد چيو ته سائين بلال جو واقعو ٻڌائج. حضرت بلال رنگ جو ڪارڙو، وار گهنڊيدار، چپڙا وڏا. سولنگي صاحب پيسن تي جنت نه ملندئي، قوم تي نه ملندئي، ائين نه پڇندئي ته سيد هو ڇا نه؟ ڪٽي پيا ڪٽيندا 99 کان ڀلندا ڪٽيس حلال جو خيال ڪن حرام جو وٽ. رنگ سادڙو وار گهنڊيدار چپڙا وڏا. بلال جا کائڻ جا ٿانو جدا، پيئڻ جا ٿانو جدا، رهڻ جي جاء جدا. ڀلا وڃان مسلمانن جي نبيء سان ملي اچان. هوريان هوريان ويچارو آيو. سائين جن ويٺا ها يا بلال جي جسم تي ڪپڙا ته ڪو نه ها. ٿلها لٽا رنگ ڪارو. حضور فرمايو، هي بلال آ اميه جو غلام. ماڻهو پٽ هيڏي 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 هيڏي. چئو نه سبحان الله. هيڏي به پيو ڏسي هيڏي به پيو ڏسي. هوريان هوريان. آيو، هن سمجهيو ته مان ته ڪارڙو آهيان، هي ته سهڻو آ. مان ته سادڙو آهيان، هي ته خشبودار آ. الائي ويجهو شريدار آهن. الله الله واه شفيق نبي واه همدرد نبي واه مهربان نبي. صحابي آ تازو تازو ڪم تان موٽيو. اچي پيو مديني ۾. هاڻي ڇا ڪيون؟ اهي سڄا ڪپڙا پکڙ ۾ بدبو سائين کي ڪيئن ٿو ڏيان؟ ڀاڪر پائيندو آ سائين. چلو هاڻي ويندم ته متان چوي ته ڇو ويو، هٿ ڏيندومانس. حضور جي ويجهو ويو سي منهنجي سائين جي عادت مبارڪ ڀلي لٽا ڪيڏا به ميرا هجن محمد ڀاڪر پائيندو هو. سردار نبين جو سردار رهبر آقا سهڻو ۾ ڪوئي عيب ڪونه هو، مٺو محمد هر عيب کان پاڪ. پاڻ فرمايو، ڪاڏي وئين کي؟ حضور فرمايو، ڇا ڪندو آهيان، جيسين غريب آهيان، پٿر ڪٽيندو آهيان، ڪاٺيون ڪندو. محبوب سولنگي وارو، سائين عبدالرزاق جي دعوت تي اچڻ وارو، شاهد علي جي دعوت تي اچڻ وارو، منهنجي مٺي محمد سائين ان جو هٿ کڻي ڪري حضور چمي ڏئي پاڻ فرمايو، الڪاسب حبيب الله. هاري الله جا دوست. چي ٿو ڪنهن عطر جي خوشبو نه ٿئي، مٺي محمد سان ڀاڪر پائي آيو آهيان. سبحان الله. پاڻ فرمايو بلال. حضور هيئن ڪيس، ڀاڪر پائي سيني سان لڳايائينس، الله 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 الله، بلال روئي پيو، سر کان پري پيو، سيني سان ملي ويو، دل سان لڳي وئي، من لڳي ويو، پڙهيو. اميء کي خبر پئي ته اميء چيس، بلال ڪاڏي وئين گي؟ چئي، محمد ڏي ويو هيس، ڪلمو پڙهيو اٿئي ۽ ٻڌايو اٿئي. چي، ننڍڙا ٻار ٿا چون، مڪي جي هڪ هڪ ماڻهوء جي وات ۾ آ ته بلال مسلمان بڻجي ويو. الله الله، واڙي وا يار بهادر، ڪلمو پڙهئي ته اڃا به وڌيڪ دلير ٿي ويو. چويس ٿو، اميء ڳالهه ٻڌ ۽. ٻارن جي وات مان ٻڌو اٿئي، اچ نه ڪن اورتي ڪر، محمد جو ڪلمو ٻڌايائين، اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله. ماني مان ڄائي. جان خريد ڪئي آ، ٻوهاري چڙهي آهي، پاڻي ڀري اچان، اٺ چاريان، ٻڪريون چاريان. هي سيري جي اندر جيڪا دل آ، اها تو خريد نه ڪئي آ. ان دل الله ۽ الله جي رسول جي مٿان ايمان آندو آ. او ماري ماري گڀا گڀا ڪندي پر يار ڳالهه ٻڌ هن رڳ رڳ ۾ محمد جي ڪلمي جا نعرا هڻندو خون. چئو نه سبحان الله. ڏاڏي ڄمار جن واري واري تي. حبش جو احد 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 مار جن چوي احد ڇيڙ منهنجي سائين کي خبر پئي سائين بلال کي مار پيا جن ڏاڏي پاڻ فرمايا ابو بڪر واري واسطي واري واسطي سونا سائين واه صديق اڪبر واه غلام آزاد غلام آزاد جيڪو ڪلمو پڙهي اهي مارن جي گلي ۾ ڇو ٿو ماري؟ سبحان الله ابو بڪر جا ڪم حضور فرمايو بلال کي آزاد ڪرايا چئي صحيح ها بلال آزاد ٿيو اچي پيو خوشي جا گهوڙا ها يا غم جا جيئن جو ويجهو آيو الله الله سائين صلي الله عليه محمد صدقو وڃان جي نظر پئجي وئي بلال نه نه رو هاڻي ڪنهن ڪافر جو غلام ناهي غلام ته الله ۽ الله جي رسول جو غلام هاڻي مان يار بلال جو قسم مديني جي مير سان گڏ رهيو حضور ڪو مٽي ويو بلال وري هتي پيو وي ڳالهه پئي ياد اچي نبي فرمائي بلال جيو آمنه جا لال يار مهمان آيو ماني کارائيس سائين پيسا ته ڪونهن قرض کڻي به ماني کارائي تاريخ کان اڳ ۾ پيسا ڏيندومانء مهمان نواز نبي سخي نبي همدرد نبي وفادار نبي بلال جنهن جاء ڏا محمد پاڻي پيئي جاء ڏا بلال پيو پاڻي پيئي آهي اڄ سائين دنيا ڇڏي ويا بلال کي مزو نه پيو اچي الله الله روندي روندي گلي ٻڌي ڪري چئي وڃان پنهنجي ڳوٺ سائين دنيا ڇڏي ويو آهي هلندي هلندي هيڏا مهينو ڏيڍ لڳي ويو جو پوتو ٿي هر ڪو پيو چئي بلال يار اسان جي دعوت کان ڪافي وقت کان بعد ۾ آيو آ حضرت بلال چيو اڄ رات ڇڏيو سڀاڻي اسان جي دعوت کائيندس سڄي رات ننڊ نه پئي اچي پورا پچائيندي پچائيندي نبي سائين جا سمورا ڳالهيون ڪري چئي ٿو مهمان آيو اٿئي ڪڏهن ڪورو ڀري ڏي ڪڏهن ڪيڏي ننڊ اچي وئي بلال کي خدا جي ذات جو قسم حضرت بلال کي خواب ۾ وڇي محمد جي زيارت ٿئي جو بلال جا ڏک ئي لهي ويا. جيء ڪيان آمنه جا لال. منهنجو پاڙو ڇڏي وئي، مدينو ڇڏي وئي. آذان آئي صبح جي ساڳي. ڳوٺ وارا مليا بلال ڪاڏي ٿو وڃي چئي رستو ڇڏيو. وڃان ٿو نئين جاڏي منهنجي سهڻي سائين جي اوطاق آ. هلندي هلندي روئندي روئندي. هوڏانهن جڏهن ڪلمو پڙهي آيو هو ته محمد پنهنجي چادر سان ڳوڙها اگهيا ته نه رو يار منهنجو غلام آ تون. اڄ ڳوڙهن اگهڻ وارو ڪونهي مسجد نبوي آ هيڏانهن سامهون ويٺل. هر هڪ ماڻهو آيو بلال. يار مان نه ڏئي سگهندس. ڇو؟ چي جڏهن ڏيندو ته منهنجو سائين تيري ڪرم سان هي ته الله جو رسول. اڄ مصلو خالي آ، برداشت نه ٿي. سڀني کي جواب الله شهزادا آيا، نبي جا نواسا آيا، علي جا لاڏلا آيا، جنت جي جوان جا سردار آيا. چاچا بلال ڪاڏي ويو؟ نانو ڇڏي ويو، تون به هليو وئين. او چاچا بلال، ناني محمد واري زماني واري آزاد نه ٻڌ. اسان جي اما فاطمه به فوت ٿي وئي. شهر ويهڻ کان بعد حضور جي جدائيء جي ڪري ڇا پئي چوي؟ خدا جي ذات جو قسم آ، اما فاطمه ائين پئي چوي. ما زال من شم تربت احمد الله يشم مد الزمان غواليا صبت علي مصائب له انها صبت على الايام سر لياليا. الله الله. مولا علي جي راڻي، حسن حسين جي امڙ، جنت جي عورتن جي سردار، صابرين مائي، عبادت واري مائي، سر اي فاطمه جي ماڻا جهنم کان آزاد. ڇا پئي چوي؟ جيڪو ماڻهو بابي پڇي محمد ڪريم جي قبر مبارڪ جي مٺيء جي خوشبو سنگهي، قيامت تائين ٻي ڪنهن خوشبو سنگهڻ جي ضرورت نه اٿس. صبت علي مصائب لو انه صبت علي الايام سرن ليالي. بابي جي جدائي جي ڪري فاطمه جي مٿان ايڏيون مصيبتون آيون، اهي مصيبتون ڏينهن جي تنها ڏينهن ڏينهن نه رهندا، ڦري راتون ٿي پوندا، پر مان فاطمه صبر ٿي ڪيو. حسن حسين ڀڄندا آيا، چاچا بلال.